السلام علیکم منی شرپ داریں برات و بانکیں گہاراں، شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ انچو کہ شما سرپد ئے، ایشی ءَ چہ پیسرگیں ویڈیو ءِ تہا ما شمارا گوشتگ کہ جی میل ءِ I D چے پیم بنیت ئے۔ و مروچیگیں ویڈیو ءِ توکا ما شمارا گوشاں کہ یوٹیوب ءِ چینل ءَ شما چے پیم بنینت و چے چے سیٹنگ لوٹیت ئے۔ و اے درستیں گپاں چہ پیسر ءَ اے گپ شمارا ذہن ءَ ایر کنگی ئے کہ یوٹیوب ءِ توکا ہرچ مردمے نوکیں کارے شروع کنت ئے، آ کار ءِ شروع کنگ ءَ چہ پیسر ءَ اے گپ ءَ ذہن ءَ بہ کنت ئے کہ یوٹیوب یکے ویڈیو ءَ شما اپلوڈ کنیت ءَ شما گوشیت ءَ بلکہ یوٹیوب مارا زر دنت ئے۔ اے چوش کدی بھی نہ بیت ئے۔ پرچا کہ یوٹیوب ءِ توکا یک شرطے ایر کتا یوٹیوب والیانا کہ 4000 گھنٹہ شمئے ویڈیو چارگ بہ بیاں و 1000 سبسکرائبر بہ بیاں شمئے کرا، نی یوٹیوب والا شمئے کرا زر شمارا دنت ئے۔ زر چے پیم دنت ئے؟ انچو شما ویڈیو چارگ ءَ یا چیزے چارگ ءَ شما گندے کہ شمئے کرا یک ایڈورٹائزے اتکا، آئی ءَ شما لاتے نا اسکپ کنیت ءَ، لاتے بغیر اسکپ والا کاینت ئے۔ اے ہمشانی ذریعہ ءَ چہ یوٹیوب شمارا زر دنت ئے۔ او اے گپ ءَ لازم ذہن ءَ بکنیت کہ 4000 گھنٹہ شمئے ویڈیو چارگ بہ بیاں او 1000 سبسکرائبر لازم بہ بینت ئے۔ ایشی ءَ چہ بغیر شمارا یوٹیوب زر نہ دنت ئے۔ او وتی کارا اگاں شروع کنیتاں، روچے یک ویڈیوے لازم اپلوڈ بکنیتاں او آئی ءِ لنکانا شما شیئر کنیتاں، گڑا شما یوٹیوب دیمترا جنزان کنت ئے۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ ویڈیو اسٹارٹ کنگا چہ پیسرا شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگا تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنت ئے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ مئے نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ایشی ءَ چہ پیسرگیں ویڈیو ءَ ما جی میل ءِ I D بنینگ سوج داتا بیتا شمارا، مروچی ما شمارا سوج دیاں کہ یوٹیوب ءِ چینل ءَ شما چے پیم بنینتاں۔ ما پچ کناں وتی یوٹیوب ءَ، ایشی کہ یوٹیوب شمئے کرا ہرچ موبائل یا و ہرچی ءِ کرا لازم یوٹیوب بیت ئے۔ یوٹیوب ءَ پچ کنگا چہ رند شما روتاں اے نشان ءِ سرا، انچو کہ اے نشانے کہ آیگ ءَ منی کرا اے لوگو منی بنتا سید لبزانکی کاروان چینل ءِ۔ شمئے کرا اگاں لوگو نہ بنتا، اگاں انچیں بت ءِ نشانے پیداک ئے، ہمشی ءِ سرا کلک بکنتاں۔ کلک کنگا چہ رند ادا گندگ ءَ شما لکھتا کہ منی چینل ءِ نام سید لبزانکی کاروان۔ ادا چہ ما کلک کناں و ادا منی کرا چینل سجے پچ بینت ئے، انچو کہ کمو سرچنگ کنت ئے۔ ادا جالا گندگ ءَ تاں من زی چینل بنینتگ ات ئے۔ اے جالا گندگ ءَ تاں کہ ما ایشی ءَ چہ پیسرگیں ویڈیو ءَ چینل بنینتگ ات ئے، صابر رحیم نام ءِ ہما چینل مئے کرا یتکا، ما، I D مئے کرا یتکا۔ اے I D ما پچ کتوں۔ پچ کنگا چہ رند ادا گندگ ءَ کہ ایس کلی لکھتا و ادا ہچ لوگو، ہچ پروفائل فوٹو، ہچ چیز نہ آیگ ءَ۔ ادا چہ ما ہمشی ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا گندگ ءَ کہ ادا لکھتا کہ یور چینل، او جالترا دگہ چیز لکھتگاں، بلے ہمدا کہ لکھتا یور چینل، ایشی ءِ سرا شما جنتاں او شمئے کرا جست کنت ئے کہ وتی چینل ءِ ناما شما چے ایر کنگ لوٹتاں۔ انچو کہ ما ادا لکھتگ صابر رحیم، اے مئے I D ءِ نام اے، اے چینل ءِ نام نہ اے۔ ایشی ءَ شما دیر بھی بکنتاں او ادا وتی چینل ءِ ناما بلکھتاں۔ ہرچ نام شمارا ایر کنگی، انچو کہ ما لکھاں بلوچی اسٹیٹس، بلوچی اسٹیٹس ما لکھاں، جالترا ما لکھاں اسٹیٹس۔ بلوچی اسٹیٹس ما لکھاں۔ او بلوچی اسٹیٹس لکھگا چہ رند ما ادا لکھانی، ایشی ءِ سرا کلک کنانی، انچوش کہ ما گندگ ءَ ادا جالا لکھتا کریئیٹ چینل۔ کریئیٹ چینل ءِ سرا شما کلک کنتا، شمئے چینل بنت۔ شمئے چینل بنت، ادا گندگ ءَ کہ بلوچی اسٹیٹس نام ءِ یک چینلے بنتا، او ادا چہ سجے سیٹنگ وغیرہ کائیگیں، ادا ویڈیو، پلے لسٹ، چینل، اباؤٹ۔ ما اباؤٹ ءِ سرا کلک کناں۔ اباؤٹ ءِ سرا کلک کنگا چہ رند شما گندگ ءَ کہ ادا ہچ چیز ظاہر نہ ایں، پرچا کہ مئے نوکیں چینلے۔ انچو کہ شما گندگ ءَ مئے کرا چینل وا بنتا، نی ایشی ءِ سیٹنگ چے پیم بیت ئے۔ ادا کہ لکھتا ایڈٹ چینل، ایڈٹ چینل ءِ سرا کلک کنے۔ کلک کنگا چہ رند ادا شمئے کرا اے سجے پچ بینت ئے نا۔ ادا برز برزا شما اگاں غلطی ءَ چہ نام وتی چینل ءِ غلط لکھتا، ادا چہ شما شر بھی کت کنیتی۔ ادا پنسل ءِ نشان ءَ، پنسل ءِ سرا کلک کنیتا، ادا چہ ناما وتی پدا شما دگہ بھی کت کنیتا۔ بلے ما ناما ہمے ایر کناں، من ادا چہ کینسل ہی کناں۔ ادا جالترا کایتا، ادا لکھتا ایڈ ا ڈسکرپشن۔ ڈسکرپشن ءِ مطلب ہمیشی کہ شمئے ویڈیو ادا اپلوڈ بینت یا چے مطابق آں، بلوچی اسٹیٹس آں یا بلوچی شاعری آں یا بلوچی گانے آں، ادا چہ شما وتی ڈسکرپشن ءَ لکھتا۔ چون ڈسکرپشن ءَ لکھتا؟ پنسل ءِ سرا، نشان ءِ سرا کلک کنے۔ ادا شما گندگ ءَ کہ ادا 1000 لکھتا، ادا 0۔ باید شما 300 لبز ءِ یک ڈسکرپشنے لازم بلکھتاں۔ ادا گندگا کہ ما 14 لبز ءِ ڈسکرپشن ادا لکھتا و ادا 1000 لکھتا، 300 لبز ءِ ڈسکرپشن لازم بلکھتاں۔ ما ادا شمئے سرپد کنگ ءِ واسطہ ادا لکھا بلوچی سانگ و جالترا لکھا بلوچی میوزک۔ شما 300 لبز ءِ ڈسکرپشن لازم بلکھتاں۔ ما پدا ادا چہ اوکے کنیتی۔ اوکے کنگا چہ رند نی جالترا ما کائیں، جالترا ادا چہ مئے اے جو سیٹنگے، اے مئے اپلیکیشن ءِ سیٹنگے، اپلیکیشن ءِ سیٹنگ ءَ ما کنگا۔ نی ما ادا چہ ڈنا یکدم درکایاں۔ ڈنا درکایگا چہ رند من رواں وتی گوگل کروم ءِ توکا۔ گوگل کروم ءِ توکا چہ نی ما وتی چینل ءِ کامل سیٹنگ ءَ کنیں۔ گوگل کروم ءَ شما پچ کنیتاں۔ پچ کنگا چہ رند انچو کہ شما ادا برزا لکھتاں، ادا جو گوگل لکھتاں، ما ادا لکھتاں youtube.com، انچو کہ ما ایشی ساری ءَ چہ لکھتا بیتا، ادا لکھتا youtube.com، ایشی ءَ سرچ کنے۔ شما گندگا اے یوٹیوب مئے کرا پچ بیتا گوگل کروم ءِ توکا چہ۔ نی شما ایشی ءَ ادا سئے ڈاٹ ءِ سرا کلک بکنتا، سئے ڈاٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا جالا کایتا، ادا لکھتا ڈیسکٹاپ سائٹ۔ ڈیسکٹاپ سائٹ ءِ سرا کلک کنگا چہ رند شمئے کرا اے ڈولے یک پیج پچ بیتے، انچو کہ کمپیوٹر ءِ توکا پچ بیتے۔ کمپیوٹر ءِ پیج ءِ نمونہ یک پیج پچ بیتے نا، یوٹیوب کمپیوٹر ءِ سرا اگاں شما پچ کنیگی، شمئے کرا اے پیم ظاہر کئیتے۔ ادا چہ شما کمو زوم بکنیتی، اے کنارے ءَ گندگا اتاں، بالکل مئے لوگو لگتا سید لبزانکی کاروان ءِ۔ بلے مارا سیٹنگ کنگی ہما نوکیں چینل ءِ کہ ما اودا چہ بنینتا بیتگے۔ ما ہمے لوگو ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند وتی ہما چینل ءَ پچ کناں۔ ادا کہ شما گندگا ادا لکھتا سوئچ اکاؤنٹ۔ سوئچ اکاؤنٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندگا کہ مئے چینل ساری ءَ چہ بنتا بلوچی اسٹیٹس، ما اپلیکیشن ءَ چہ جوڑ کتا بیتگے۔ بلوچی اسٹیٹس ءَ ما پچ کناں۔ پچ کنگا چہ رند شما گندگا کہ مئے کرا اے چینل پچ بیت، کمو سرچنگ کنتے، سرچنگ کنگا چہ رند نی ایشی ءِ سیٹنگ چے پیم بینتے۔ اے سرچنگ مئے کرا کتی۔ نی ادا شما گندگا کہ لوگو، پروفائل ہچ چیز نہ لگتا۔ ادا چہ شما ہمے ایس ءِ سرا کلک کنیتا، انچو کہ شما ہرچ نام ایر کتا ہما لفظ کئیتے۔ ادا کلک کنگا چہ رند ادا لکھتا کہ یوٹیوب اسٹوڈیو۔ یوٹیوب اسٹوڈیو ءَ شما کلک کنیتا و شمئے کرا یک اسٹوڈیو پچ بیتے، انچو کہ اے اپلیکیشن اے۔ اپلیکیشن ءَ ساری شمارا ما پیش دارینا۔ اے اپلیکیشن اے۔ اے اپلیکیشن، اگاں شما یوٹیوب ءِ توکا کار کنگ لوٹتا، ایشی ءَ لازم ڈاؤن لوڈ۔ ایشی ءِ توکا سجے یوٹیوب ءِ شمئے چست و ایر ہمشی ءِ توکا کاینت۔ انچو کہ ما ہما چینل کہ ما بنینتا بیتگیں نوکیں ہمائی ءَ ما پچ کناں۔ ما ہمے چینل پچ کتوں اشی۔ اے چینل پچ کتوں، ادا ہچ چیز نہ ویڈیو اے اپلوڈ کتا، نہ تو چیزے ادا شما گندگا اتاں۔ ادا برزا لکھتا واچ ٹائم، اے واچ ٹائم ءَ شمارا پیش دانی، یعنی کہ شمئے ویڈیو چچو گھنٹہ التگاں، ادا ویوز، یعنی کہ شمئے ویڈیو ءِ سرا چچو مردم یتکگا چارگ ءِ واسطہ۔ او ادا لکھتا سبسکرائبر چینج، ادا سبسکرائب چچو بیتا شمئے کرا، اے سجے چیزا شمارا پیش دارنیتے۔ اے اپلیکیشن شمارا لازم ڈاؤن لوڈ کنگی۔ او اشیا چہ علاوہ شما ڈنا درکایتا، پدا رویتا گوگل کروم ءِ توکا۔ گوگل کروم ءِ توکا روگا چہ رند ما ادا برزا سرچ ءِ جاگہ لکھاں studio.youtube، studio.youtube، ببخشید، .com۔ ما اے چیزا لکھاں گوں، ایشی ءَ سرچ کناں۔ انچو کہ مئے کرا اے لکھتا، نی ما ایشی ءَ سرچ کناں گوں، شمارا پیشی داریناں۔ اے ہما اسٹوڈیو اے کہ مئے کرا اودا ساری ءَ چہ پچ بیتا نا، ما اپلیکیشن ڈاؤن لوڈ کتا بیتگ۔ اے ہما اسٹوڈیو نی گوگل کروم ءَ چہ ما پچی کنگے آں۔ ما ایشی ءَ سرچ کناں۔ سرچ کنگا چہ رند شمئے کرا اے ڈولے پیج پچ بیتے، اے شمئے یوٹیوب ءِ سیٹنگ ءِ پیج اے۔ اے پیج ءِ سرا شما وتی چینل ءَ سیٹنگ کنیتاں۔ ادا چہ شمارا وش اتک کنگے، Hello new YouTube Studio, goodbye Classic Studio۔ اے شمارا وش اتک کنگے یوٹیوب اسٹوڈیو ءِ توکا۔ ایشی ءَ شما بکنیتا کٹ۔ کٹ کنگا چہ رند شما گندگے کہ شمئے کرا بالکل اسٹوڈیو پچ بیتا و ادا چہ شما سیٹنگ ءَ کت کنیتا۔ جالترا رویتا، انچو کہ اے جالا گندگے تا ادا سیٹنگ ءِ نشان اے۔ اے سیٹنگ ءِ نشان ءِ سرا شما کلک کنیتا۔ کلک کنگا چہ رند کمو سرچنگ کنتے۔ او ما ادا چہ رواں، ادا گندگے کہ ادا جنرل لکھتا، چینل لکھتا، اپلوڈ ڈیفالٹس لکھتا، چیزے لکھتا۔ ادا اپلوڈ ڈیفالٹس کلک کنیتا۔ کلک کنگا چہ رند شمے کرا یک پیج پچ بیتے۔ انچو کہ شما گندگ ءَ ما ادا کلک کتا اپلوڈ ڈیفالٹ ءِ سرا، او ادا چہ شمئے سجے بیسک انفو او ٹائٹل، ڈسکرپشن، سجے چیز شمئے کرا ظاہر بینت۔ ما ایشی زومنگ ءَ کمو کم کناں، شمارا پیش داریناں۔ ادا لکھتا ٹائٹل۔ شما ہرچ ویڈیو ءِ سرا وتی ٹائٹل ءَ وت بجنیت، ادا چہ سیو کنگ ءِ ضرورت نہ۔ اے ہما ڈسکرپشن ایں کہ ما شمارا یوٹیوب ءِ اپلیکیشن ءَ چہ پیش داشتوں۔ او ادا چہ شما 500 لفظ ءِ ڈسکرپشن ءَ وتی لکھت کنیت۔ او ایشی جالترا رویت ادا ٹیگ۔ ٹیگ ہمیشی کہ شما اکثر چارتا کہ شما چیزے سرچ کنگ ءَ اتاں، انچو کہ شما سرچ کنگ ءَ اتاں شاہجان داؤدی ءِ گانے ءَ، شمئے دیما تنویر نظر ءِ گانا کئیت۔ اے چے پیم کئیت؟ ادا چہ اگاں ما ادا تنویر نظر ءِ نام ءَ لکھیں، بزاں کہ ما ادا لکھیں تنویر نظر، تنویر نظر ءِ نام ءَ لکھیں، اگاں بلوچی ءِ توکا کسے اسٹیٹس بھی سرچ کنگ ءَ مئے چینل کئیت، اگاں کسے تنویر نظر ءِ نام ءَ بھی سرچ کنگ ءَ، آئی ءِ توکا بھی مئے ویڈیو دیما کاینت۔ ٹیگ ءِ مطلب ہمیشی۔ او ایشی ءَ چہ کنارے ءَ رویتا ادا لکھتا کہ ایڈوانس سیٹنگ، انچو کہ ادا لکھتا ایڈوانس سیٹنگ، ایڈوانس سیٹنگ ءِ سرا کلک کنیتا۔ کلک کنگا چہ رند شمئے کرا اے پیج پچ بیتے۔ اے پیج پچ بئیگا چہ رند شمارا کیٹیگری وتی سیٹنگ کنگی ہے۔ ادا لکھتا نا کیٹیگری اور ناؤن لکھتا، اے کیٹیگری ءِ سرا کلک کنیتا۔ کلک کنگا چہ رند شمئے چینل چے بابت ءَ، میوزک ءِ بابت ءَ، اسپورٹ ءِ بابت ءَ یا گیم ءِ بابت ءَ، ہرچ کیٹیگری شمئے کرا ہستے، انچو کہ مئے چینل ایجوکیشن ءِ بابت ءَ، من ایجوکیشن ءِ سرا کلک کتوں۔ اے چینل جو کہ من بنینتا، اے میوزک ءِ بابت ءَ، چیا کہ بلوچی اسٹیٹس ءِ نام ءَ چہ بنینتا، ہمشی ءِ سرا کلک کو۔ کلک کنگا چہ رند شما گندگا کہ اے سیٹنگ مئے کرا بالکل کامل بیتگاں۔ اے سیٹنگ ءَ چہ رند شما ادا چہ وتی سیو کنگی، سیٹنگ شمئے کرا سیو بیتے۔ سیو بئیگا چہ رند نی شمارا ما گوشاں کہ وتی چینل ءَ پروفائل فوٹو شما چے پیم جت کنیتا نا۔ ما انچو کہ رواں پدا ادا ایس ءِ سرا، ایس ءِ سرا ما کلک کناں، انچو کہ کنارے ءَ بی لکھتا، بی ءِ سرا ما کلک کناں، چیا کہ بلوچی اسٹیٹس ءَ، بلوچی ءِ شروع ءَ بی کئیت، گڑا ما ادا لکھا یور چینل ءِ سرا کلک کناں۔ یور چینل ءِ سرا کلک کنگا چہ رند شما گندگا کہ مئے ہما یوٹیوب ءِ اپلیکیشن پچ بیت۔ اپلیکیشن پچ بئیگا چہ رند پدا ما ایڈٹ چینل ءِ توکا رواں۔ ایڈٹ چینل ءِ توکا چہ روگا چہ رند ادا برزا گندگا کہ کیمرہ نشان ءِ، کیمرہ نشان ءِ سرا کلک کنیتا۔ ادا لکھتا چوائس فرام your photo. او برزا لکھتا ٹیک ا فوٹو۔ بلے ما گیلری ءَ چہ کشی فوٹو ءَ تو چوائس فرام your photo ءِ سرا کلک کنیں۔ ایشی ءِ سرا کلک کنگا چہ رند الاؤ کنیں نی۔ الاؤ کنگا چہ رند اے مارا جست کنگا ءَ کہ فوٹو شمئے کجام جاگہ ءَ ایر ءَ۔ انچو کہ من فوٹو ادا واٹس ایپ ءِ توکا رواں، واٹس ایپ ءِ توکا روگا چہ رند اے کور ءَ مئے کرا، اے کور ءَ ما زیراں۔ ما شمارا سرپد کنگے انی، اے کور مئے کرا اتک، ما ادا چہ سیو کنانی۔ سیو کنگا چہ رند انچو شما گندگے کہ اے پروفائل فوٹو مئے کرا لگت۔ کمو سرچنگ کنتے۔ سرچنگ کنگا چہ رند شما گندگے کہ پروفائل فوٹو لگت۔ او مئے چینل ءِ دراہیں سیٹنگ کامل بیتا۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا۔ اگاں دوست بیتا، لائک، شیئر، کمنٹس لازم بکنیتاں۔ او اشی ءَ چہ دیمترے ویڈیو ءِ توکا شمارا ما گوشاں کہ یوٹیوب ءِ توکا چے پیمیں ویڈیو شما اپلوڈ بکنیتاں او چے پیم شمئے چینل دیمترا روتے۔ او اللہ ءِ میارے۔